تعرفون ليش الولد لما يحب ما يتزوج حبيبته؟ أقول لكم ليش. بكل بساطة لأن الولد يبغى أحد يهتم فيه، يخاف عليه، يطلع معه، لين أمه تروح تخطب له البنت المناسبة. ولما تسأله حبيبتك يقول لك ما أتزوج واحدة تتكلم وتطلع معي لأنها أصلا مو متربية. لحظة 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 أخوي، البنت اللي كنت تحبها صارت مو متربية؟ ليش؟ طيب والكلام الحلو اللي كنت معشمها فيه والوعود وين راحت؟ على طاري التربية، ترى أهلها ربوها أحسن تربية، بس الحقيقة هي زيك كانت محتاجة اهتمام غير اهتمام الوالدين. وبعدين كل شخص مسؤول عن تصرفاته، الوالدين ما لهم علاقة بشيء. هذه جزات اللي عطتك الثقة العمياء وضحت بنفسها؟ لا والله مشكور حبيبي، يجي منك أكثر، بس لازم تعرف إن الدنيا هذه دوارة وربك يمهل ولا يهمل، وإذا ما عندك خوات بيجي يوم وتصير بنتك أضحوكة رائعة لواحد منهم.